ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەنداشلار! مۇستەقىللىق يولىدا ئىزدىنىش پروگراممىمىزنىڭ 62-سانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز ئۇنتۇلۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تېمىدا ھۆكۈمىتىمىزنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى سالىھ خۇدەيرى ئەپەندىم بىلەن سۆھبەت قۇرىمىز. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. رەھمەت. بۇ قېتىملىق سۆھبەت تېمىمىز ئۇنتۇلۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق. ھەقىقەتەن بۇ ئەسىردىكى بېشىمىزغا كەلگەن ئىنسان قېلىپىدىن چىققان زور كۆلەملىك، دەھشەتلىك ئىرقىي قىرغىنچىلىق خىتايلار تەرىپىدىن ئۇنتۇلدۇرۇلۇۋاتىدۇ. دۇنيا ئۇنتۇپ كېتىۋاتىدۇ. بۇ ئىرقىي يوقىتىشقا يۈزلەنگەن بىزلەرچۇ؟ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاقلاش ئۈچۈن قىلغان تەشۋىقاتلىرىغا كەلتۈرۈپ ئويناپ بېرىۋاتقانلار ئازمۇ؟ بۇ ئىرقىي قىرغىنچىلىق خۇددى يىراقتا قالغان ئىشتەك خىتاي چاترىقىغا يېقىلىپ بولغانلار ۋە ئۇنىڭغا تەييار تۇرغانلار ئازمۇ؟ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاقلاش ئۈچۈن قىلغان تەشۋىقاتلىرىغا كەلتۈرۈپ ئويناپ بېرىۋاتقانلارمۇ ئازمۇ؟ ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقانلار بۇنىڭغا جانلىق ئىسپات بولسا، خىتاينىڭ سۈرىيە مۇجاھىدلىرى سېنارىيەسىدە سورۇن تۇزۇۋاتقانلار، سورۇن قىزىتىۋاتقانلار خىتاينىڭ ئوتىغا ماي چېچىپ بېرىۋاتقانلاردۇر. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت قانداق بولۇشى كېرەك ئىدى؟ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ئىسرائىلىيە قەۋمى بۇ دەھشەتنى پۈتۈن دۇنيا خەلقىنىڭ ئېڭىغا، گېنىغا سىڭدۈرۈۋەتتى. بىزنىڭ قىلىۋاتقانلىرىمىز، ئەلۋەتتە، يېتەرلىك ئەمەس. ئەزىز قېرىنداشلار، ئىرقىي قىرغىنچىلىقنى ئۇنتۇماسلىق، ئۇنى پۈتۈن دۇنياغا ئۇنتۇلدۇرماسلىق بىزنىڭ بۇرچىمىز ۋە قەرزىمىزدۇر. بۇ دۇنيا قارا يۈز كېتىپ قالماسلىقىمىزنىڭ كاپالىتىدۇر. دېمەي بولمايدۇكى، دەرد تۆكۈپ يىغلاپ ئولتۇرۇشلا ئۇنىڭغا كۇپايە قىلمايدۇ. تۆۋەندە بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىق يولىدىكى زەبەردەست جەڭچى، ھۆكۈمىتىمىز تاشقى ئىشلار مىنىستىرى سالىھ خۇدەيرى ئەپەندىمنى ئۇشبۇ تېمىمىزدا سۆھبەتكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت، سالىھ خۇدەيرى ئەپەندىم، سىز بۇ قېتىم ئەنگلىيەدە ئۇنتۇلۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق دېگەن بىر تېمىدا يىغىنغا قاتنىشىپ كەلدىڭىز. بۇ توغرۇلۇق بىزگە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. مەرھەمەت. ھەممەڭلار، يەنى كۆپىنچە خەلقىمىزغا مەلۇم بولغىنىدەك، ئۆتكەن ھەپتە، يەنى مۇشۇ ھەپتىنىڭ ئالدىدا، ئۆتكەن ھەپتە، مۇشۇ 1-ئاينىڭ 8-كۈنى ئەنگلىيە پارلامېنتىنىڭكى ماۋۇ كېڭەش پالاتاسى ياكى يۇقىرى پالاتاسى، House of Lordsتا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ئۇنتۇلۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە بىر يىغىن ئېچىلدى ۋە شۇ يىغىنغا شۇ ئەنگلىيە پارلامېنتى مېنى، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋە مىللىي ھەرىكىتىنىڭكى رەھبىرى بولۇش سۈپىتىم بىلەن ۋە شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى مۇئاۋىن رەئىسى دوختۇر سايرىگۈل خانىمنى شۇ رەئىس، مۇئاۋىن رەئىس سۈپىتى بىلەن ۋە لاگېر شاھىتى سۈپىتى بىلەن بىزنى شۇ يەرگە گۇۋاھلىققا ۋە شۇ سۆھبەت قىلىشقا چاقىردى. سىرت باشقا مۇھىم باشقا كۆرۈشمىلىرىمىزمۇ بولدى 3 كۈن جەريانىدا. بۇنىڭكى قىلىشى، بۇنىڭكى بولۇشىنىڭ سەۋەبى، ھەممەڭلارغا مەلۇمدەك، بۇ بىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىمىز، شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان، 10 يىلدىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىق 1-2 يىلنىڭ يازى خەلقئارانىڭ نەزىرىدىن چىقىرىلىۋاتىدۇ، يەنى نەزىرىدىن ئارقىغا تاشلىنىۋاتىدۇ. نەزىرىدىن تاشلىنىۋاتىدۇ دېسەك بولىدۇ. نەزىرىدىن ساقىت بولۇپ قېلىۋاتىدۇ ھازىر. ساقىت بولۇپ قېلىۋاتىدۇ. نۇرغۇن دۆلەتلەر بۇ ھەقتە جىمجىت، خەلقئارا تەشكىلاتلىرىمۇ جىمجىت، ھەتتا خەلقئارا مەتبۇئاتلىرىمۇ، ئاخبارات ۋاسىتىلىرىمۇ بۇ ھەقتە جىمجىت. ھەتتا ئۆزىمىزنىڭكى دەۋاگەرلىرىمىز، تەشكىلاتلىرىمىزمۇ جىمجىتلىشىپ كېتىپ بارىدۇ. ۋە ئەنگلىيە ھۆكۈمىتى، ھازىرقى مەۋجۇت لەيبور پارتىيە ھاكىمىيەتكە چىقىشتىن بۇرۇن ئۆز ۋاقتىدا ۋەدە بەرگەنتى. بىز ھاكىمىيەتكە چىقساق، بىز ئىرقىي بۇ شەرقىي تۈركىستاندىكى بولاۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىمىز ۋە خىتاينى جاۋابكارلىققا تارتىمىز دەپ ۋەدە بەرگەنتى، لېكىن ھاكىمىيەتكە چىقىپ، بۇ ۋەدىنى ئەمەل قىلمايۋاتىدۇ. ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن، بۇ ئەلۋەتتە شۇ ئەنگلىيە خەلقىدىن، بولۇپمۇ ئۆكتىچى پارتىيەلەردىن ۋە باشقىلاردىن، ھەتتا ئۆزىنىڭكى لېيبور پارتىيەنىڭكى ئەزالىرىدىنمۇ بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى ۋە ئاشۇ يەردىكى خەلق پارتىيەلەر ۋە باشقىلار ھۆكۈمەتكە يەنە چاقىرىق قىلدى، چاقىرىق قىلىۋاتىدۇ. ۋەدەڭدە ئەمەل قىل دەپ. شۇنىڭ بىلەن يەنە بىزنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بىر ۋەكىلى بولۇش سۈپىتى بىلەن، ئىككىنچىسى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىققا شاھىت بولۇش سۈپىتىمىز بىلەن، مەسىلەن، دوكتور سايرىگۈل خانىم شاھىت بولغانلىقى ئۈچۈن بىزنى بۇ يەرگە چاقىردى. ۋە بىز بۇ يەردە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى يەنە قايتىدىن ئاڭلاتتۇق. 2025-يىلدا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى، نەچچە مىليون خەلقىمىز يەنە خىتاينىڭكى تۈرمىلىرىدا، لاگېرلىرىدا قۇل قىلىنىپ، مەجبۇرىي ئەمگەك قىلىنىۋاتقانلىقى، ئاياللىرىمىز مەجبۇرىي خىتايلارغا توي قىلدۇرۇپ، تاجاۋۇزچىلىققا ئۇچراۋاتقانلىقى، 1 مىليوندىن ئاشقان بالىلىرىمىز ئائىلىلىرىدىن مەجبۇرىي تارتىلىپ خىتايلاشتۇرۇلۇۋاتقانلىقى ۋە يەنە خەلقىمىزنى شۇ ئورگانلىرىنى مەجبۇرىي تارتىۋېلىپ، نەچچە يۈز مىڭلىگەن خەلقىمىزنى، ئەڭ ئاز دېگەندە نەچچە يۈز مىڭ، 175 مىڭدىن ئارتۇق خەلقىمىزنى شۇ ئورگانلىرىنى سۆكەش ئۈچۈن ئۆلتۈرگەنلىكىنى ۋە بۇ ئۆلتۈرۈشلەر داۋام قىلىۋاتقانلىقىنى ئېيتتۇق. مەن شەخسەن بۇ ئەنگلىيە ھۆكۈمىتىگە ۋە بارلىق خەلقئاراغا بۇ مەسىلىنىڭكى يىلتىزىنى ھەل قىلىش، بۇ ئىرقىي قىرغىنچىلىق بولاۋاتقانلىقىنى ھەممە ئادەم بىلىۋاتىمىز. ئەمما نېمە سەۋەبتىن، نېمە ئۈچۈن، نېمە باشلاتتى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ۋە بۇنى قانداق توختىتىش كېرەك ھەققىدە سۆز قىلدىم. شۇ يەردە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى يىلتىزى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى شەرقىي تۈركىستاننى بېسىپ تاجاۋۇز قىلىشى، ئىشغال قىلىشى، مۇستەملىكە قىلىشى ۋە بىزنىڭكى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشنىڭكى بىردىنبىر يولى ۋە ھەقىقىي ئۇزۇن مۇددەتلىك تىنچ ۋە شۇ كىشىلىك ھوقۇق ۋە مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىزنىڭ شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنى مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشتىن باشقا يول يوق ئىكەنلىكىنى ۋە ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭكى ۋە بارلىق خەلقئارانىڭكى ئۆزىنىڭكى خەلقئارا قانۇن ئاستىدا ۋە خەلقئارا نېمە ئاستىدا ئۆزىنىڭكى نەچچە قېتىم ۋەدە بەرگەن، ھەرگىز تەكرارلىمايمىز دېگەن، يەنى ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرى ھەرگىز تەكرارلاشقا يول قويمايمىز دېگەن ۋەدىدىن ئەمەل قىلىشىغا، مەۋجۇت ھاكىمىيەتنىڭكى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىشىغا ۋە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى يىلتىزىنى، مەسىلىلەرنى ھەل قىلىشقا، مەسىلەن، شەرقىي تۈركىستاننى بېسىلىۋالغان دەپ دۆلەت دەپ ئېتىراپ قىلىشىنى ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تاشقى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، يەنى مۇستەقىللىق ھەرىكىتىنى قوللىشىنى چاقىرىق قىلدۇق ۋە تەلەپ قىلدۇق. ئۇندىن سىرت، بىزنىڭكى مۇئاۋىن رەئىسىمىز دوكتور سايرىگۈل خانىم مۇشۇ ئۆزىنىڭكى شۇ لاگېردىكى كۆرگەنلىرىنى، شۇ قىيىن قىستاق قانداق قىيناۋاتقانلىقىنى، خەلقىمىزنى، ئاياللىرىمىزنى قانداق باسقۇنچىلىق ۋە تاجاۋۇز قىلىۋاتقانلىقى ھەققىدە، بالىلىرىمىزنى قانداق خىتايلاشتۇرۇۋاتقانلىقى ھەققىدە سۆز قىلدى ۋە يەنە ئوخشاش تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى. ئۇندىن سىرت، باشقا شۇ تەشكىلاتلارمۇ سۆز قىلغان بولدى، شۇ ئەنگلىيەلىك تەشكىلاتنىڭكى رەھبەرلىرى ۋە ئەنگلىيە پارلامېنتىنىڭكى ئىككى پارلامېنت ئەزاسى سۆز قىلدى. بىرسى شۇ يۇقىرى پالاتا ئەزاسىنىڭكى، لېيبور پارتىيىنىڭكى House of Lords، يەنى يۇقىرى پالاتانىڭكى ئەزاسى ۋە شۇ يىغىننى رىياسەتچى قىلغان خېلىنا كېننېدى خانىم، بارونېس خېلىنا كېننېدى خانىم، يەنە بىرسى ماۋۇ ئۆكتىچى، بۇرۇنقى ھاكىمىيەت تۇتقان پارتىيەنىڭكى ھازىرقى ئۆكتىچى بولغان كونسېرۋاتىپ ياكى ئوڭ قاناتنىڭكى MP ئىيان دانكان سمىت ئۇمۇ سۆز قىلدى. ئىككىلىسى بۇ مەسىلىنىڭكى ئۇنتۇپ قالماسلىقى، بىزنىڭكى ئىرقىي قىرغىنچىلىقىمىزنىڭكى ئۇنتۇلدۇرۇۋاتقانلىقىنىڭ ئېچىنىشلىق ئىكەنلىكىنى ۋە بۇنىڭ ئۇنتۇلدۇرماسلىق ھەققىدە ۋە بۇنىڭغا كونكرېت ھەرىكەت ئېلىپ بېرىش ھەققىدە چاقىرىق قىلدى ۋە بىزنى يالغۇز قويمايدىغانلىقىنى ئېيتتى. باشقا تەشكىلاتلار شۇ قۇل ئەمگەك، ئۇ بۇ مەسىلىلەردە سۆز قىلدى. يىغىن بىر 2 سائەتتەك بولدى بۇ يەردىكى ئەنگلىيە پارلامېنتىدىكى. خېلى كۆپ ئادەم قاتناشتى، ناھايىتى ئوڭۇشلۇق بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەتىسى ۋە ئۇنىڭدىن بۇرۇنمۇ نەچچە باشقا يەرلەر بىلەن، باشقا مۇھىم يەرلەر بىلەن سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. يەنە شۇ ئوخشاش مەسىلىدە، بۇندىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قانداق ئېلىپ بېرىش ھەققىدە، ھەل قىلىش ھەققىدە، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى قانداق توختىتىش ھەققىدە، يەنە شۇ دائىم دەپ كېلىۋاتقىنىمىزدەك، بىزنىڭكى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن بىزنىڭكى مۇستەقىل دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرمەي باشقا يول يوق ئىكەنلىكىنى، بۇ يالغۇزلام كىشىلىك ھوقۇق دېگەن بىلەن، بۇ سىياسىي ھەق ھوقۇقىمىز بولمىسا، بىزنىڭ كىشىلىك ھوقۇقىمىزنى كاپالەت قىلالمايدىغانلىقىمىزنى ئېيتتۇق. ۋە سىياسىي ھەققىمىزنى كاپالەت قىلىش ئۈچۈن چوقۇم مۇستەقىل دۆلىتىمىز بولۇش كېرەك ئىكەنلىكىنى، يەنى قايتىدىن دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ئىكەنلىكىنى ئېيتتۇق. ۋە يەنە بىزنىڭكى خەلقئارا قانۇندا باشقا مىللەتلەرنىڭكى ئىشغالغا قارشى قانداق قارشىلىق بېرىش ھەققى بولسا، بىزنىڭكىمۇ ئۇلارغا ئوخشاش ئىشغالىيەتكە قارشى تۇرىدىغان ھەققىمىز بار ئىكەنلىكىنى ئېيتتۇق. ھەتتا باشقا مىللەتلەرگە ئوخشىمايدىغان يېرىنى ئېيتتۇقكى، چۈنكى بىز بۇرۇن مۇستەقىل بىر دۆلەتتۇق. باشقىلاردەك يېڭى بىر مۇستەقىل دۆلەت قۇرىمىز دەپ چىقمايۋاتىمىز بىز. بۇرۇن بار مۇستەقىل دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرىمىز دەپ كۈرەش قىلىۋاتقانلىقىنى ئېيتتۇق. خېلى ياخشى سۆھبەتلەر ئۆتكۈزۈلدى. بۇندىن كېيىن ھەمدە بۇ مەسىلىمىزنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېخىمۇ داۋاملىق شۇ ئەنگلىيە ۋە باشقا دۆلەتلەرنىڭكى كۈن تەرتىپىگە ئەكېلىشنىڭكى يوللارنى قانداق قىلىدىغانلىقىمىزنى سۆھبەتلەشتۇق. بۇ سەپەر ناھايىتى ياخشى بىر باشلىنىش بولدى. 2025-يىلنىڭكى باشلىنىشى، بۇنداق باشلىنىشى بىزگە بۇ 2025-يىلى ئىنشاللا ياخشى خەيرلىك ياخشىلىقلارنى ئەكېلىدۇ دەپ ئۈمىد قىلىمەن. رەھمەت. ئالدى بىلەن سىزگە ۋە بىزنىڭكى سايراگۈل سائەتباي خانىمغا كۆپتىن كۆپ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. بۇ يېڭى يىلدىكى بىزنىڭكى ھۆكۈمەتنىڭ خىزمىتىگە دەسلەپكى ئەڭ ياخشى باشلىنىش بولدى. ئەمدى بىزنىڭكى سىز باي دېدىڭىز، ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى ھەل قىلىشنى چوقۇم يىلتىزىدىن ھەل قىلىش كېرەك دېگەننى سۆزلىدىم دېدىڭىز. ئەلۋەتتە، خۇددى سىزنىڭكى ئارقىڭىزدا تۇرغان بىزنىڭ بايرىقىمىز، بىزنىڭ يېنىمىزدا تۇرغىنىغا ئوخشاش. بىز ئىرقىي قىرغىنچىلىق دېگەندە چوقۇم بىز ئۆزىمىزنىڭ نەدىلىكىنى، كىمگە، نېمىگە تەۋە ئىكەنلىكىمىزنى ئىپادىلىشىمىز كېرەك. بىز يېقىندا كۆردۇق، بۇنىڭدىن بىر نەچچە بۇرۇنقى نامايىشلاردا ئىرقىي قىرغىنچىلىق دەپ، جېنوسايد دەپ مايكىلارنى كىيىپ چىققانلار بار، ئەمما قولىدا بايراق يوق. بۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ بۇ سەن ئىرقىي قىرغىنچىلىقنى كىشىلىك ھوقۇق قاتارىدا ھەل قىلىپ بەرسەڭ بولىدۇ دېگەندەك بىر مەنانى بېرىدۇ. بۇ خاتا. بۇ مۇتلەق خاتا دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇنىڭغا ماس ھالدا بىزنىڭكى 19-يانۋار بىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىق خاتىرە كۈنىمىز دەپ بېكىتتۇق. نېمە ئۈچۈن بۇ كۈن؟ بۇ كۈننى خاتىرىلەشنىڭ ئەھمىيىتىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بىز نامايىش بىلەن خاتىرىلەيمىز دەپ تۇرۇۋاتىمىز. مەرھەمەت. ئەلۋەتتە. بۇ 19-يانۋار، ھەممەڭلارغا مەلۇم بولغىنىدەك، 2021-يىلى 19-يانۋار ئامېرىكا ھۆكۈمىتى، شۇ ۋاقىتتىكى ترامپ ھاكىمىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئەپەندىم، بىز نەچچە يىلنىڭ يازى، شۇ 18-يىلدىن تارتىپ نەچچە ئۈزۈل-كېسىل، ھېلىقى ئۈزۈلمەي، داۋاملىق، يەنى ئامېرىكىدا ۋە باشقا دۇنيانىڭ باشقا يەرلىرىدىكى خەلقىمىزمۇ قوللاپ، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلدۇرىمىز دەپ، نۇرغۇن قارشىلىقلار بولسىمۇ، مۇمكىن بولمايدۇ دېسىمۇ، قىلمايدۇ دېسىمۇ، بىز يولىمىزدىن ۋاز كەچمەي ھەرىكەت قىلغانلىقىمىز ئۈچۈن ۋە بىز ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن بۇ ھەقتە نەچچە قېتىم سۆھبەت ئۆتكۈزدۇق ۋە نەچچە قېتىم خەتلەرنى يازدۇق. ئامېرىكا پارلامېنت ئەزالىرى بىلەنمۇ بۇ ھەقتە نەچچە قېتىم سۆھبەت ئۆتكۈزدۇق، نەچچە قېتىم بۇنى ئۈزۈل-كېسىل، كېسىلمەي تەلەپ قىلدۇق. ۋە ئاخىرى شۇ 19-يانۋار 2021-يىلى ئامېرىكا ھۆكۈمىتى، تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇنى شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا تۈركىي خەلقلەرگە ئېلىپ بېرىۋاتقان ۋەھشىيلىكنى، جىنايەتلىرىنى، داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ جاكارلىغان كۈنى، رەسمىي ئېتىراپ قىلغان كۈنى ۋە ئەيىبلىگەن كۈنى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ كۈن ئامېرىكا بىلەن باشلىغاندىن كېيىن، باشقا دۆلەتلەرمۇ، باشقا پارلامېنتلارمۇ، ياۋروپادىكى نۇرغۇن ئامېرىكا بىلەن ياخشى مۇناسىۋىتى بولغان دۆلەتلەر، ئۇلارنىڭ پارلامېنتىمۇ بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتتى. بۇنىڭغا ھەممىمىز شاھىت. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى بۇ كۈننى شۇ 2022-يىلدىن تارتىپ شەرقىي تۈركىستان ئىرقىي قىرغىنچىلىق ئېتىراپ قىلىنىش ۋە خاتىرىلەش كۈنى دەپ بېكىتتۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈن مۇھىم. بۇ كۈندە بىز يالغۇز ئامېرىكىدا ئەمەس، يالغۇز شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ئەمەس، ئومۇمىي شەرقىي تۈركىستان خەلقى، ئومۇمىي دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەشكىلاتلار، ئاكتىۋىستلار ئۆزىنىڭكى تۇرۇشلۇق دۆلەتلىرىنىڭكى مەيلى پارلامېنتنىڭ ئالدىدا بولسۇن، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئالدىدا بولسۇن، مەيلى ئاشۇ ئاقسارايدەك يېرىنىڭ ئالدىدا بولسۇن، ئۇنداق ئىمكانىيەت بولمىسىمۇ، مەيلى بىر چوڭ ئالدىراش بىر كوچا زال بولسۇن، كوچا بولسۇن، مەيدانى بولسۇن، شۇ پايتەخت ئەتراپتا ياكى باشقا شەھەردە، شۇ يەردە بۇ كۈننى خاتىرىلەپ نامايىش قىلىشىمىز كېرەك ۋە خەلقئاراغا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى 2025-يىلدىمۇ داۋام قىلىۋاتقانلىقىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بۇ بىزنىڭكى بىرىنچىسى، ئاشۇ ئىرقىي قىرغىنچىلىقتا قىرىلىپ كەتكەن، مەن ئىشىنىمەنكى، نەچچە مىليون قېرىنداشلىرىمىز، خەلقىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، بالىلىرىمىز، ئانىلىرىمىز، ئاتىلىرىمىز قىرىلىپ كەتتى. شۇلارنىڭكى روھىغا، شۇلارنىڭكى روھىنى خاتىرىلەپ بۇنى قىلىشىمىز، ئەڭ ئاز دېگەندە نارازىلىق بىلدۈرۈشىمىز بىزنىڭكى مەجبۇرىيىتىمىز. ئىنسانلىق مەجبۇرىيىتىمىز. ۋە ئەپسۇسكى، بۇ ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتقانلىقى ئۈچۈن بىز يەنە خەلقئارانى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشقا، ئەمەلىي ھەرىكەت قىلىشقا چاقىرىق قىلىشىمىز كېرەك. ۋە شۇ چاقىرىقىمىزدا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى تاسادىپىيلا چىقىپ قالغان ئەمەس ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بۇ ئىرقىي قىرغىنچىلىق تا خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستان زېمىنىغا بېسىپ كىرگەندىن بېرى، شەرقىي تۈركىستان دۆلىتىنى ئاغدۇرۇپ، شەرقىي تۈركىستاننى مۇستەملىكە ۋە ئىشغال قىلىۋاتقاندىن تارتىپ، يەنى 75 يىلدىن تارتىپ داۋام قىلىۋاتقانلىقىنى، شۇنىڭدىن باشلانغانلىقىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. ۋە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى تامامەن تۈگىتىش ئۈچۈن ۋە خەلقىمىزنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ۋە شۇ كىشىلىك ھوقۇقىنى، دىنىي ئەركىنلىكىنى ۋە مەۋجۇتلۇقىنى ئىنساندەك دەپ مەۋجۇت قېلىشىنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇ دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشتىن باشقا يول يوق ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك ۋە دۆلەتلەرگە چاقىرىق قىلىشىمىز كېرەك. ۋەدەڭدە تۇر، ھەرگىز قايتىلاندۇرمايمىز دېگەن ۋەدەڭگە ئەمەل قىلىشىڭ كېرەك. بۇنداق جىنايەتلەرگە كۆز يۇممايمىز دېگەن ۋەدەڭگە ئەمەل قىلىشىڭ كېرەك، دەپ چاقىرىق قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىز ئۆزىمىز ھەرىكەت قىلمىساق، باشقىلار ھەرىكەت قىلمايدۇ، ئەزىز قېرىنداشلار. بىز ئۆزىمىز ئۈچۈن يىغلىمىساق، باشقىسى كېلىپ بىز ئۈچۈن يىغلىمايدۇ، ئەزىز قېرىنداشلار. بىز ئۆزىمىز تەلەپ قىلمىساق، باشقىسى قىلىپ مانا ساڭا قىلىپ بېرەي دېمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، يەنە دەيمەن، باش تەشكىلاتلار، ئاكتىۋىستلار ۋە ئەڭ ئاز يالغۇز بىر كىشى بولساڭمۇ خەلق بولۇش سۈپىتىڭلار بىلەن بۇ ھەرىكەتنى قىلىشىڭلار كېرەك. ئەڭ ئاز دېگەندە سوتسىيال مېدىيادىن پايدىلىنىپ، بۇ ئىرقىي قىرغىنچىلىق كۈنىنى خاتىرىلەش بىلەن بىرلىكتە، ئۈچ تەلەپنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈن مۇھىم. دەيدىغىنىم مۇشۇنچىلىك بولسۇن. رەھمەت. بۇ سىياسەتتە ئىنسان پۇرسەتنى كەتكۈزۈپ قويسا بولمايدۇ. دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك بىر دۆلەت، ھۆكۈمەت ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلغاندا، بىز بۇنىڭغا بۇنى بىلمەسكە سېلىۋېلىپ، بىز خەلقئارالىق ئىرقىي قىرغىنچىلىق كۈنىنى بىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىق كۈنىمىز دەپ ئۆزىمىزگە ئۇنداق بېكىتىۋالساق، بۇ خاتا بولىدۇ. 19-يانۋار دەل ئامېرىكا بىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئۇچراۋاتقانلىقىمىزنى ئېتىراپ قىلغان كۈن. ئانداق ئىكەن، بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. خۇددى سالىھ خۇدايار ئەپەندىم دېگەندەك، دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ئۆزىمىزنىڭ ئىرادىسىنى ئىپادىلىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ بۇرچىمىز. ئىرقىي قىرغىنچىلىق ئۇچراۋاتقىنى بىز، خەق ئەمەس. ئانداق ئىكەن، بۇ بىزنىڭ بۇرچىمىز. بايرىقىمىزنى كۆتۈرۈپ چىقىپ، ئۆزىمىزنىڭكى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان خەلق ئىكەنلىكىمىزنى باشقىلارغا بىلدۈرۈشىمىز كېرەك. بۇ بىزنىڭكى ئەڭ ئاددىي بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن قىلىشقا تېگىشلىك بىر ئىشىمىز دەپ ئويلايمىز. بىزنىڭكى 19-يانۋار ئامېرىكىدا نامايىش قىلىمىز. ئامېرىكىدىكى بارلىق قېرىنداشلارنىڭ نامايىشقا قاتنىشىپ بېرىشىنى چىن كۆڭلىمىزدىن ئۈمىد قىلىمىز. ھەمدە بىزنىڭكى شەرقىي تۈركىستان ھېچ زامان خىتاينىڭ بىر پارچىسى ئەمەس دېگەن ئاق تاشلىق كىتابىمىز ئامازوندا سېتىلىشقا باشلىدى. بۇ ناھايىتى ياخشى بىر خەۋەر بولدى. سىز قايسى دۆلەتلەردە، قايسى ئامازوندا ئالغىلى بولىدۇ؟ بۇ توغرىلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، مەرھەمەت. خوش، بۇ ھەقتە ئەمدى ھازىر ئامازوننىڭكى مۇشۇ ئامېرىكىدا، كانادادا، ئەنگلىيەدە، بېلگىيەدە، گوللاندىيەدە، فرانسىيەدە قاتارلىق يەنە بىر تۆت-بەش دۆلەتتە، ئاۋسترالىيەمۇ بار بۇنىڭ ئىچىدە. توپلام بىر 10 دۆلەتتە ھازىر ئىنگلىزچىسىنى سېتىپ ئېلىۋالغىلى بولىدۇ. ئۇندىن سىرت، مەسىلەن، نېمە ئۈچۈن بۇ 13 دوللار 48 سېنت مەسىلىسىگە كەلسەك، ئۇ بىز قىلچە بىر، ھۆكۈمەت قىلچە بىر پايدا تاپمايدۇ بۇ ھەقتىن. ئەڭ ئەرزان قىلالايدىغىنىمىز شۇنچىلىككەن. بۇنى ئامازوننىڭكى شۇ ئىش ھەققى، باسما ھەققى، تارقىتىپ بېرىش ھەققى دېگەندەك. ئۇندىن سىرت ئۇلىمۇ شۇ كۇتۇپخانىلارغا، باشقا كىتابخانىلارغا، ئۇنىۋېرسىتېتلىرىگىمۇ ئۇلار تارقىتىدىغان رېكلاما قىلىپ بېرىدىكەن. شۇنىڭغا ئاشۇنچىلىك پۇلغا، ئەڭ ئاز دېگەندە شۇنچىلىك بولىدىكەن ۋە ئۇنى شۇ ئاساسەن شۇ ئامازونلام ئالىدۇ. بىزگە بۇ ئەسلى بىكارلىققا تارقىتايلى دېسەك، ئەمما توردا خەقلەر نېمە قىلىنسۇن دەپ مۇشۇنداق قىلدۇق. ئۇنىڭدىن سىرت، خەلقىمىزگە يەنە دەيدىغىنىمىز، ئۆزۈڭلارنىڭكى، مەسىلەن، ئەمدى بۇ ئامازونغا بولغاندىن كېيىن، مەسىلەن، ئۆزۈڭلارنىڭكى ئۇنىۋېرسىتېتنىڭكى بولامدۇ ياكى مۇشۇ ئەتراپىڭدىكى ئەڭ يېقىن كىتابخانا بولامدۇ، كۇتۇپخانا دەمدۇق، كىتابخانا دەمدۇق. شۇ يەرگە بېرىپ، مۇشۇ كىتابنى تەلەپ قىلدىم دېسەڭلار، شۇلار ئۆزلۈكىدىن زاكاز قىلىپ بۇيرۇيدۇ. بۇيرۇپ سىلەرگە بېرىدۇ. ئانىڭدىن كېيىن كىتابخانىنىڭكى سىستېمىغىمۇ چىرىدۇ. ئۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستانغا توغرۇلۇق بىر نەرسە، ئۇيغۇر ياكى شەرقىي تۈركىستانغا توغرۇلۇق ماتېرىيال ياكى ئوتتۇرا ئاسىيا توغرۇلۇق ماتېرىيال ئىزدەيمەن دېگەنلەر كىتابىمىزنى كۆرەلەيدۇ، تاپالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى مۇھىم. ھەممەڭلارنىڭكى مۇشۇنداق قىلىشىڭلارنى تەلەپ قىلىمەن. مۇشۇنداق بۇيرۇشۇڭلارنى، سىلىغا بىر نەرسە مەبلەغ كەتمەيدۇ بۇنىڭغا. شۇ ئۆزۈڭلارنىڭكى شۇ پابلىك لايبرېرىغا ياكى ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچى بولساڭلار، ئۇنىۋېرسىتېتىڭلارنىڭ كۇتۇپخانىسىغا بېرىپ، مەن ما كىتابنى ئوقۇغۇم بارتى، سىلەردە يوقكەن دەپ نېمە قىلساڭلار، ئۇلار ئۆزلۈكىدىن بۇيرۇيدۇ. بۇيرۇغاندىن كېيىن، ئۇنىڭ سىستېمىغىمۇ چىرىدۇ. ئۇ يەردىكى باشقا كىتابخانا، شۇ كىتابخانىدىكى باشقىلارغىمۇ تەشۋىق قىلغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى قىلىشىڭلارنى، مۇشۇنداق قىلىشىڭلارنى تەلەپ قىلىمەن. يەنە بىر نەرسە، بۇنى ئەمدى شۇ باشقا تىللارغىمۇ تەرجىمە قىلىش كېرەك. مۇھىم تىللارغا، مەسىلەن، تۈركچىگە، ياپونچىگە، گېرمانچىغا، فرانسۇزچىغا دېگەندەك، ھەتتا ھىندىچىغا، مۇشۇنداق، ئەرەبچىگە، ھەتتا دۈشمىنىمىزنىڭ تىلى خىتايچىغىمۇ تەرجىمە قىلىشىمىز كېرەك. بۇ جەھەتتىن بىزنىڭكى بەزى قىيىنچىلىقىمىز بار، ھەقىقەتنى دېمىسەك بولمايدۇ. مۇكەممەل تەرجىمە قىلالايدىغان ئىقتىدارى بار ئادەملەر بولسا، زىيالىيلىرىمىز مۇشۇنداق ئۆزىنى پىدائىي قىلىپ، مۇشۇنى تەرجىمە قىلىپ بېرىشقا بىزگە ياردەمچى بولىدىغانلار بولسا، بىز بىلەن ئالاقىلاشسا، قانچىلىك كۆپ تىللارغا تەرجىمە قىلالىساق، شۇنچىلىك ياخشى. ھازىرغا قەدەر بىزنىڭكى دەردىمىزنى، تارىخىمىزنى، ئىستراتېگىيەلىك مۇھىملىقىمىزنى، خەلقىمىزنىڭ مىللىي كىملىكىنى، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى تەپسىلىي، ئاشۇ قانچىلىك ئادىمىمىز ئۆلتۈرۈلۈۋاتقانلىقىدىن تارتىپ، قانداق ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ھەققىدە ھەممە ماتېرىياللار بار. تارىخىمىز، دۆلىتىمىزنىڭكى نەچچە مىڭ يىلنىڭ، 9000 يىلدىن ئارتۇق شەرقىي تۈركىستاندا خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن، يەنى مەدەنىيەت بارلىقىنى، ئۈزۈلمەي داۋام قىلىپ كېلىۋاتقانلىقى تارىخى بار. نەچچە مىڭ يىللىق دۆلەتچىلىك تارىخىمىز بار. ۋە يېقىنقى ئىشغال ئاستىدىكى، قانداق ئىشغال ئاستىغا ئۇچراپ قالدۇق، قانداق بۇ ئىشغالىيەتكە قارشى قارشىلىق بەردى بىزنىڭ خەلقىمىز ۋە ئەڭ ئايىغىدا خەلقئارانىڭكى نېمە ئىش قىلىش كېرەك ئىكەنلىكى، بىزنى قوللاش ئۈچۈن نېمە ئىش قىلىش كېرەكلىكى ھەققىدە مۇشۇنداق ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان 366 بەتلىك، ئامازوندىكى نۇسخىسى 366 بەتلىك كىتاب بولۇپ چىقتى. شۇنىڭ ئۈچۈن بۇنى شۇ تەرجىمە قىلىشىمىز كېرەك، پۈتۈن دۇنياغا بىلدۈرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئازراق مۇشۇ بىزگە تەرجىمىھال، كەسپىي تەرجىمىھال قىلىش ئۈچۈن ئازراق ياردەم ئېھتىياجىمىز بار. ياردەم كېرەك. شۇنىڭ ئۈچۈن پىدائىيلار بولسا، مۇشۇنداق ئىشنى، مۇشۇنداق ياردەم قىلغۇم بار دەپ، تەرجىمە قىلالايتتىم دەپ، ياردەم قىلالايدىغانلار بولسا، ئۆزىنى مەلۇم قىلسا. رەھمەت. سىزنىڭكى دېگىنىڭىز، مەسىلەن، تۇنجى ئاڭلىشىم مېنىڭكى، ھىندى تىلىدىن تەرجىمە قىلماقچى دېدىڭىز، شۇنداقمۇ؟ سىزنىڭچە ھىندى تىلىغا تەرجىمە قىلىدىغان بىزنىڭ ئىچىمىزدە ئادەم چىقامدۇ؟ ئۇ ھىندى تىلىنىڭكى بىز باشقىسىنى تېپىپ بولدۇق، ئۇ ھىندى تىلغا. ھە، ناھايىتى ياخشى بوپتۇ. باشقا تىللارغا، مەسىلەن، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىشىمىز كېرەك، ئۆزىمىزنىڭ مىللىي تىلىمىزگە. باشقا تىللارغا، مەسىلەن، ياپونچىگە، فرانسۇزچىگە، گېرمانچىغا، ئەرەبچىگە، تۈركچىگە مۇكەممەل تەرجىمە قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەقتە ياخشى، ئىنگلىزچىنى ياخشى تەرجىمە قىلالايدىغانلار بولسا، بىز بىلەن ئالاقىلەشسە ۋە ياردەملەشسە. رەھمەت. بۇنى ھۆكۈمىتىمىز پىلان تۈزۈپ، مۇشۇ ھەر خىل تىللاردا، ھازىر ساناپ باقساق، مەسىلەن، رۇسچە، خىتايچە، ياپونچە، گېرمانچە، فرانسۇزچە، ئۇنىڭدىن كېيىن سىز دېدىڭىز ھىندى تىلىغا. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرچىسىنى ئەلۋەتتە بىز ھۆكۈمەتتىن قىلىمىز. بۇ ئەمدى بۇ بىز داۋاملىق ئۆزىمىزنى بىلەلمەي، بىز ئۆزىمىزنىڭ تارىخى توغرىسىدا، سىياسىتىمىز توغرىسىدا ھەر سورۇندا تالاش-تارتىش قىلىپ، جىق بەس-مۇنازىرە چىقىپ كېتىمىز. مۇشۇنداق بىر نۇرغۇن ئەمگەك سىڭدۈرۈلۈپ چىقىرىلغان بىر كىتاب، بۇنىڭ ئىچىدە بىزنىڭ تارىخىمىز بار، سىياسىي يۆنىلىشىمىز بار. بۇنداق بىر كىتابقا نىسبەتەن بىزنىڭكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەستايىدىل بولۇشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى بۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن سىزدە ئۆزىمىزنىڭكى مىللىتىگە، ھازىر قىلىۋاتقان سىياسىتىمىزگە ئومۇميۈزلۈك بىر تونۇش بولىدۇ. بۇ ھېلىقى ئاساسسىز دەپ قويغان گەپ ئەمەس ياكى ھېسسىيات بىلەن ئوتتۇرىغا تاشلىغان نەرسە ئەمەس. بۇ نۇرغۇن ئەمگەكتىن چىققان، بۇ بىر گۆھەر كەبى بىر كىتاب. بۇ بىزنىڭ ئۇنى ئۆزىمىزنىڭ ئەمگىكىنى ماختىغىنىمىز ئەمەس. بولۇپمۇ سالىھ خۇدايىرنىڭكى نۇرغۇن ئەمگىكى بىلەن ئوتتۇرىغا چىقتى. بۇ ئۇنداق ئىش ئەمەس. بۇ ئۆزىمىزنى بىلىش ئۈچۈن ئېلىنغان بىر قەدەم. بىر مىللەت ئۆزىنى بىلمەي تۇرۇپ مۇمكىن ئەمەس، ئۇ ھېچقانداق ئىشنى قىلالمايدۇ. بىز ئانداقمۇ ياكى مۇنداقمۇ، بىزنىڭ تارىخىمىز قانداقتى، سىياسىتىمىز قانداقتى؟ بۇ كىتابتا بىز دېدۇق، شەرقىي تۈركىستان خىتاينىڭ بىر بۆلىكى ئەمەس دېگەن گەپنى ناھايىتى ئېنىق ئوتتۇرىغا قويدۇق. ئۇنى ئىسپاتلاپ چىقتۇق. بىز خەلققە قانداق چۈشەندۈرىمىز؟ خىتاينىڭ بىر بۆلىكى ئەمەس دېسەك، بىز ھەممىمىز ھەر خىل گەپ قىلىمىز. ئۇنىڭ 9000 يىللىق ئاساسى بار بۇنىڭكى. 9000 يىل دېسە، نېمىشقا 9000 يىل؟ كىتابنى ئوقۇغاندىن كېيىن چىقىدۇ. ئەمدى ئۇيغۇرچىنى ساقلاپ تۇرغانلار بولۇشى مۇمكىن. ئەمما ئۆگىنىش بولىدۇ، ئىنگلىزچىدىن باشلىساق. ئۇيغۇرچىمۇ پات ئارىدا بىز بىلەن يۈز كۆرۈشىدۇ. ئەمدى بىز ھۆكۈمىتىمىز، ئادەتتە بىز جىق گەپ قىلىشنى خالىمايمىز. قۇرۇق گەپ بىلەن جان باقىدىغانلار ئەمەس. ئانداق ئىكەن، ئالدى بىلەن نامايىش. بىز ئەتە، كېلەر ھەپتە يەكشەنبە كۈنى نامايىشقا چىقماقچى. نامايىشقا ھەممىمىزنىڭ قاتنىشىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. ئاق تاشلىق كىتابنى پات ئارىدا ھەر خىل تىللاردا ئوتتۇرىغا چىقىرىمىز. ھە، بۈگۈنكى سۆھبىتىمىز دەلمۇ دەل يېرىم سائەت بولدى. نەچچە ۋاقىتتىن بېرى سالىھ خۇدايار سۆھبەت قىلغاندا بىزگە قانداق قىلىشىمىز كېرەكلىكى توغرىسىدا سۆزلەپ كېلىۋاتقان، بۈگۈن تەكرارلاشنىڭ ئورنى يوق. ئۆزىمىزنى ئۇنتۇپ قالمايلى، قېرىنداشلار، ئىرقىي قىرغىنچىلىقنى ئۇنتۇپ قالمايلى. بۇ بىر مىللەتنىڭ بېشىغا كەلگەن نومۇس. ئۇنى ئۆزىنىڭ قېنى بىلەن، جېنى بىلەن، ئەمگىكى بىلەن ئاقلىشى كېرەك. بىز ھېچ ئىش قىلالمىساقمۇ نامايىش قىلىشىمىز كېرەك. يەنە دەيلى، نامايىشقا كۆپرەك ئادەم چىقسا، كەم دېگەندە ۋىجدانىمىز ئارام تاپىدۇ. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئاللاغا ئامانەت، سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. خەير خوش.